ነገር እኮ አይመላካለና አብጋላርናይ ምንም ነገር አነ ካታይዲት ማሊ መጽኻ ምች አትቆልዓ ገንዘብ ስደድለይ ገሌል ካምሽ ተላግጽ ካለይ አይ አሕመድ ለእኒ ወዲ እየን ገንዘብ ሰልዲ ይውልን ሰብአይ ገሌለስ ተማዲ ይሩላ ሱዋ እግዚኦ ይሩም ሰብአይ ሲለካ አይ አቤት كيف تزاربي؟ تزاربي؟ ولا لك تزاربي كيف؟ أي زارب أنت دني كزارب تدوي بقى عبدي. ما تغير تغير ذلك. شكير هذا؟ مالك أخي ولا أوايك بقول شكير غير. تا كم تاع مو ملايين تدوي مع رجبرنا. ما أنا تسمع كذا لا. أنا بسال علم بس وأنا علم بس أجزيه. غبي. ملايين سكتي الدواي دس كلنا خلنا يشكر الله. إيروبا كايزو اللي جفتين داتي خرايو. كم ناس كايزو له. انت قال انا خصي بلغ ورسك اي تغير انزل اللوكيشن ناتي جبت سكرايات خا تغير مبر غوريلا قال تخليه تغيريه اي كمبيوتر دا يسرحن كم اثيوبيا يسرح الناسنا وي كا حدش تيك توك بدق خفت له مبر ابز عاد يسرحني كم زناتكم جبت تطرحينا خنقير نخل انا تايديوم واي امور حوي تايديوم نحنا ندحر قيرنا يا انا من كحلو لي فراغمنت انا كو دس بلني اذا اتخذ بالاشوني فراغمنت اي ملشلني مدحر كم زاد لها تحشناتنا كو يطفن فراغمنت قلمله تبعني غوريلا اللي فرس يلي قلي يلا يفتغي ولا حد يقول مريم تنبسا إذا ناي شدش عتا عصت حمش عسا قال مالك قالت هتيمبر كم تقولي لا قلت هذا عيني دلنا تدواي و قطبنا زين قالر لما ملا عشان نتاخ عبسلنا القدم استشودنا يا اخلنا كلا غير يا حالك دم كلنا هون غاب تقولي لا قال ما جبك انا بلك دسك لك هون لمس باتفرس ترى ناس مسا هباي مسا ادقينا عينا خليكي باتفرس دسك لنا هون فرس تمعلشي አንበሳ ደስ ይልና እንዳለና ነርና በጊዜ ዴዲ አንበሳ ደስ ይልና ኮንስታንሲ ሄጂ አነ በቃ ተኻኢለ ጾግር ቤት እንደና ወዒልና በቃ ሞይታት እንድቃስ ገለ አነ ገዲፈ እንደቂሰ ንሳ ይሄው ቆላ አረጋጊ አነ ምስ ቆለይ ሓዲረ አንበሳ ደስ ለበለኒ እንዳይ ነገራሽ ለኪ እንዳይ ነገራሽ أنبسا ما أسرع يمكن كلمت غلطي أنا حالة تصور بيت تغنوعي كنت رديكي كلمت غير حالة عينت فيها تهدي سلاز جير تهدي لايف سينا كخيت بلني مهنا تتسطي حيمسي أنا مصدقسكو خوني الكاس عتاكو كل يتجرك قلي خاخيرك سلاز تقول عادي أنت مذكورين خا خوني الكا خاخيرك سلازي سينا تقول خيتي هو أترى إذا كنت بحال سأب لايف ترديكي وأوين أخير الزين قليلي بعوم مشيت بحال سأمت تاخذ أنا أخوك نات كنت يصير أنا كنت هنا حد تصور البيت أو حد بوتا تسأل كده كلت يا زي عم بس صبران دفعه صبران دفع بالنادج بالنادج جايز بالنادج يدبت اللي يعني لجوج يدبت يعني لجوج يعني أنا بمسافرين لجوج يدبت أنا جايز زمالة شوسا سموت منه كومن نكيف جبت كومن بيجسس بالنادج ويني قولي أنا هيدتش جايز كمون Come on guys. Ay. Yes, it does. Come on guys. Come on. Ara hidu. Beg Xavier. Wait good day. Beg Xavier. Gani. Atasrez
አታስረዝሚ። በቃ አታስረዝሚ። በቃ ገኒ አታስረዝሚ። አይስዌር አታስረዝሚ። አይሆንም። አሸንፌሻለሁ። አይስዌር ይኸውላችሁ በማስረዘም አይሆንም። አሸንፈናል። አይሆንም። ተሸነፍኩ እኮ ጂጂ። እናንተ አቅም የላችሁም። ገንዬ ረዲ የኔ እናት የኔ ቆንጆ የኔ ፍቅር የኔ እናት ገኒ ሬዲ አናዘር ሙና ሁላችሁም እግዚአብሔር በጣም ነው አመሰግናለሁ። ሃይሚ ግላብ ላንቺ ግላብ አይገባሽም። በግላብ ዶናት እናንተ ውጡ ነው ይመጣለሁ። አስወጭልኝ አያስለምዱ እንደዚህ አይነት ነገር አይደዛ። የምን ቁርኝ ነው እዚህ ቤት እንደዚህ ቁርኝ። አንቺ ያስለምድሻት እንዴ ቁርኝ? አይ በእኔ ጓደኛ አይደለሽ። እኔ ቁርኝ ጓደኛ የለኝም። ገንዬ ለምን የፈለገ ለምን በሽንኩርት አለ እኔና አንቺ ጉሊት ቁጭ ብለን አንወዳደርም? አያገባኝም። በቃ አልጫወትም። አሁን እኔ ቆንጆ ኖ ቆይ እንነጋገር። ከዚህ በኋላ እኔ አሁን ምንድነው ይሄን ቁርኝ ከቤትሽ ተው። በግላብ ዶናት የሚሰጥሽ ከሆነ እግዚአብሔርን ብሎክ አድርጊያቸው። አታስለምዱት ቢያቸው። ሁለተኛ ያለመድነውን ነገር አያስለምድም። ቁርኛችሁን ይዛችሁ ገደል ግቡ። ኦኬ። ሶስተኛ አሁን ብታሸንፍኝም አይ ዶንት ኬር። ዋናው 6000 አርግሻለሁ። አይ ዶንት ኬር። ከፈለግሽ አሁን እንደዚህ ብዬ አሸንፍ ከፈለግሽ ዋናው ነገር ዊን ብለን እናስወጣት። ዊን ብለን ነው ዊን ብለሽ ብታስወጪኝ አም ደ ዊን ብዬ እወጣለሁ። በራሴ ጊዜ አም ደ ዊን ብዬ እወጣለሁ። አይ ስዌር ጋይስ በእናታችሁ ግን እንትን አይቻልም፣ ማስረዘም አይቻልም፣ ግላብ አይቻልም፣ ምናምን ነገር አይቻልም። እኔ ግላብ የለኝማ። ጋይስ ደብል ነው ስሞትላችሁ። ደብል ነው ጋይስ፣ ደብል ነው። ሌሎቻችሁ ታፕ አድርጉ። ደብል ነው ከነ ክብራችን ደብል ነው ጋይስ፣ ደብል ነው ጋይስ፣ ከነ ክብራችን መጣ። ደብል ነው ጋይስ፣ ደብል ነው እንዳያመልጠን ጋይስ። ደብል ነው ጋይስ፣ እንዳያመልጠን። እሺ አበባ አዘጋጁ። ፐርፐልዬ ጋይስ ቴንክ ዩ። ደብል ነው። ታፕ አድርጉ። ግላብ የለም ጋይስ።